السلام علیکم viewers, welcome back to my channel Baloch گرل باس۔ امید ایں شما سجی جوڑ و وش ئے۔ سجیناں چہ ساری ءَ اگاں انگتک شما منی چینل ءَ را سبسکرائب نہ کتگ ئے تو چینل ءَ سبسکرائب بکن ئے، بیل آئیکن ءِ بٹن ءَ بجن ئے۔ مرچی پدا ما آرتہ شمئے واستا شر شریں بلوچی گدانی ڈیزائن، بہائی گداں۔ ویڈیو اینڈ تک لازمی بچارے۔ پہلا سوٹ وہ ما بازیں رندا شیئر کتا، انو ڈیٹیل دیگ ءِ ضرورت نیست ایں، لیکن انگتک اویلیبل ایں اگر کسے زورگ لوٹیں۔ اور دگہ یک سوٹیں، ٹو پیس سوٹیں، شی کمپلیٹ ویڈیو موجود ایں، ویڈیو توکا کمپلیٹ بچارے۔ باز وش وش دوتکا اور ایشی علاوہ دامنا ٹکیں اور پٹوی نوکی اسٹائل چہ دوتکگ انتیں۔ ایشی سائز 5 بہ 40 اور ایشی علاوہ پلیٹ گدے است انتیں اور ایشی قیمت ایں 43,000، یعنی صرف 43,000، جو کہ باز یک مناسب قیمت ایں دوچانی حساب ءَ چہ۔ او گدے رنگا بھی بچارے، اے رنگے سرا دوچ سک وش لگگ ءَ ایں۔ اگاں کسے زورگ لوٹی، گڑا منا انسٹاگرام ءَ ڈی ایم بکنے۔ ڈی ایم کنگ ءِ واستا شمارا لوٹی منی انسٹاگرام I D, جو کہ موجود ایں ڈسکرپشن باکس ءِ توکا، تو لازمی ڈسکرپشن باکس ءَ را چیک بکنے اور منا ڈی ایم بکنے۔ ایشی علاوہ اے سوٹیں، اے بھی گرین کلر ءِ سرا ایں اور ایشی دوچیں برج خلیفہ، باز وش و نہ دوتکا، بزاں کہ ایوریج ایں، سکا صاف نہ دوتکا، جیسے کہ گوستگیں دوچ اتاں، آئینی نسبت اچو صاف نہ ایں، لیکن ہمشی کہ پر پر دوتکا اور پٹ و دامنن بچارے سک وش لگگ ءَ ایں، جلوہ دیگ ءَ ایں۔ اور ایشی علاوہ اے سوٹیں، اے سوٹے دیما جا کے ما ویڈیو بھی شمارا پیش دارنی، باز وش وش دوتکا، ایشی گوشان ما سک زیادہ خوبصورت لگگ ءَ ایں، جیسے کہ شمئے دیما ایں، شما گندگ کت کنے۔ تھری پیس سوٹیں، پشک شلوار گوں گوشانا، سک سردیں کلریں، باز وش لگگ ءَ ایں اور ایشی قیمت سک زیادہ مناسب ایں۔ ایشی قیمت ایں صرف اور صرف 32,000، جو کہ سک زبردستیں قیمت ایں۔ ایشی وہ آرڈر کنگ ءِ واستا بالکل بھی دیر مکنے، سک مناسب شمارا ملگ ءَ ایں۔ اور لازمی ایشی را آرڈر بکنے۔ اگر کسی را آرڈر کنگی گڑا ڈی ایم لازمی بکنتے، یک دو روچانی توکا اے سوٹ بہا بنت، در کاینتے۔ پمیشا سوچگ ءِ واستا زیادہ ٹائم مزورے اور دوچانا شما ہم گندگ ءَ وتی دیما اور چون وش لگگ ءَ آں اور ایشی آستونکے رہلانا بچارے۔ ایشی علاوہ اے سوٹیں شمئے دیما گوں نوکی پٹ و دامنا، ٹوئیں دوچیں، بانک کریمہ ایں اور اے باز مناسب قیمت ءَ شمارا ملگ ءَ ایں اور قیمت ایں صرف اور صرف 80,000، جو بانک کریمہ ءِ واسطہ و سک مناسب قیمت ایں۔ اور اے تھری پیس سوٹیں، پشک شلوار گوں گوشانا، گدے رنگ ہم وشیں، ایشی علاوہ بھی باز شری شری ڈیزائن آ، لیکن، لیکن، لیکن آئی چہ ساریا شما منی ویڈیو را انگتک اگر لائک نہ کتگ ئے تو پلیز لائک بکنے۔ لائک کنگ ءِ توکا بالکل کنجوسی مکنے۔ اے سوٹیں، اے سوٹ ءَ را چارگ ءَ چہ شمارا ایشی قیمت ءِ و اندازہ بوگ ءَ بیتیں۔ اے سوٹ سک پریں، سک زیادہ، ایشی کمپلیٹ ویڈیو بھی استیں، فوٹو بھی استیں۔ شما بچارے ایشی ءَ را اور ایشی قیمت ءِ شمارا اچھا خاصا اندازہ بیتیں۔ ہما کہ گد بلوچی دوچائنا گورا کننتیں، ہمایان اسپیشلی۔ پشت ءِ پٹانی وہ بچارے، تخیل زنا دوچ چو رتکگاں اور ایشی توکا سجنا چہ زیادہ مزنی ہبر ہمشی کہ ہرچ دوچے ڈبل ایں۔ اے کپ و آ کپا پٹے دوچ پریں، چو ہیوی کار بوتا اور ایشی قیمت ایں 140,000، 140,000 اور باز مناسب ایں ایشی واسطہ، چیئے کہ ایشی گوشان بھی چو حد تک پریں، چو ٹکا پریں۔ اور چو بچہ سولی ماننتی اور دوچانا بچارے، دوچ ہم سکا صافینا اور گدے سلکیں، شریں سلکیں۔ پٹانی بچارے ڈبل کار بوتگا، پٹ و دامن دوئینی کار ڈبل آ اور دوچے جند و آب حسینی، شما زانگے بے۔ اور گوشانا شما بچارے ہما 2.5 گز جو گوشان بنتے، اے ہما گوشانی چو سجگا چو بارڈریں اور ایشی علاوہ انچو ٹکے مانا، بچہ انچو کہ بلائیں سولے پرنتیں۔ اچو دوچے پریں، منی خیال ءَ 140,000 کرزی بھی اے گد۔ ایشی علاوہ اے پیمیں چیک والا گداں لتیں۔ یک دو کلر ما شمارا پیش دارنی اور آئی علاوہ ما شمارا یک دگہ کلرے پیش دارنی، یعنی کہ یک مکسچرے پیش دارنی کہ شمارا آئیڈیا بہ بیتیں کہ اے سجی کلر موجود ایں، اگر کسے زورگ لوٹیتی، جیسے کہ انو شما وتی موبائل اسکرین سرا گندگ کت کنے۔ سیاہ سک وش لگگ ءَ ایں، بلے ایشی علاوہ اے سوٹیں شمئے دیما، اے سک خوبصورت لگگ ءَ ایں۔ ریڈ کلر وا باز فیمس ایں، بانوری گد ایں۔ چوشیں نمونے گد بالکل ٹریڈیشنل بلوچی گد لگا۔ ویڈیو توکا بچارے کلیئرلی نظر کائیگ ءَ ایں، سک صافیں دوچا اور اے نمونے گدانی سرا ہما جو مئے ثقافتی جو جیولریز آں، جو بالا و جھمکا و کید، اے چیزاں اے سک زیادہ وش لگنتے، اے گدانی لک ڈبل کننتے۔ اور ایشی علاوہ اے اورنج سوٹے، پیسرا بھی میں شمارا پیش داشتا بوتا، جو سکے جلوہ ایں۔ مرچی واسطہ ہمیچو، باندا ملنے یک نوکیں ویڈیو گوما۔ Thanks for watching. Keep supporting. اللہ حافظ۔